السلام علیکم سنگتاں، امید کناں شما دراہ وش جوڑ ئے۔ مرچی پدا نوکیں یک ولوگے ما ادا اتکگاں ماہی گرگا اور منی گوما گونے عمران، زمان بلوچ، شیول، شے مرید اور شاہ زیب۔ ایشی سنگت ایشان دامان سیٹ کنگا، باقی آپا شما پشتا گندگا ہے نا۔ اے مئے گشکور ایں، گشکور ءِ کور ایں۔ اور اے ریکے سرے بیک سائیڈ ایں، ادا ما ماہی گرگا ہاں۔ ایشی سنگت شاہ زیب بارے ماہی گت چونا۔ واہ، ہمیش چرپگاں یار، زبردستیں۔ ایشی شاہ زیب بلوچ ہمیش ماہی گتا زمانے داما پتاگا ایں۔ ادا نشتگاں شیول و عمران روچ کمو زیادہ۔ ایشی سنگت ءَ ادے شما ماہی دیستاں۔ ہمیشی لمبا ما آپ جتگا، لمبا دام جتگا اور ہمیشی کمی لتے ماہی گتگا۔ پرچہ کہ آ نیمگا ناکوئی بھی، ناکوئی دام جتگا، ماہی گتگا، تا نیمگا سے چار دام جتا ماہی گروکایا۔ ما ادا لمبا ٹرائی کو، ما چارے آپ کم انو سرد نہ، ماہی لمبا کہتے ہیں، گرمی واپسی۔ تو ادا ایشی سنگتاں گندے پشت دام ماما پیک کنگا ہاں۔ سنگت ایشی پشت دام ماما چنگا ہاں۔ اور پلان کتن کوشکے نیمگا رواں، گوشانی گورما ہمودا تک بودا جوڑے ماہی نو، ماہی بھی مچے اودا است ٹھیٹ۔ ایشی سنگت ءَ شما گندگا پشتا پارٹی نشتا۔ اور ادا ماہی گرگائیں پارٹی آئیں۔ چودا لوکیشن مالا دا ما ادا اتکاں۔ اود پرچہ کہ ساری لتے نہ ماہی گتگا اور ما لمبا جا لتے ماہی مگے۔ ادا مشتریں بارے پارٹی دام جتا دام آئیں۔ دام جتا بارے دا چون بھی۔ ہاں زمان۔ اوکے پارٹی یار۔ ایشی سنگتاں ما ادا اتکگ انو گوشانی گورما، ادا شما پشتا گندگا اے لوکیشن اے جاگہ۔ چونی گوشانی گورم ما و نزانی کہ چے واسطہ گوشنت، بلے ہاں مچا ما گندگا وا گوشی۔ نو بارے ایشی واسطہ ما مہراللہ جست کی، مہراللہ ادا نشتہ، بارے مہراللہ ایشی بارا چی گوشی۔ ایشی مہراللہ مئے کرا نشتہ، بارے ما مہراللہ جست کناں کہ اے جاگہ را گوشانی گورم چیا گوشاں۔ بارے مہراللہ صاحب۔ اچھا، دوست پیشتر ما ترا سلام دی، تئی باز منتوار کہ تو مرچی مئے ہمراہداری کتا و مارا و چند وقت داتا۔ اچھا، گوشانی گورم ایشرا چہ واسطہ گوشاں گوشانی گورم؟ پچہ اے وقت ساری ایریا، اے ایریا گوش باز بوتا۔ نو ہمے واسطہ ایشرا وقت مردمان گوشانی گورم۔ دومی گپ ایشے ایشرا گوشاں، ایک تنا گوشانی گورم ہم نہ گوشاں، تو ایشرا گوشاں نورعلی گورم۔ آ وقت کو دور بوتگ کہ ما وقت آخر ما وتی حقیقت گوشاں، ما اسکول وانتا گڑا بیگہ ٹیم مئے پسے چارینگ بوتا۔ وقتا اے گورم ہچ حال نہ بوتا، مردم بوتا، گونڈو بوتا، جان شودکا انجوائے کنگ۔ گڑا ہمے انجوائے دورا نورل گوشی ہمے گورمے تا بکوک بوتا، یعنی بکوک۔ اے گورمے چر تلار چر گٹوک بی، منی خیالا نذیر گلشیر کشتی ہما پارٹی گڑا ہما روچا دیم ایشی نام نورل گورما ہم مشہور ہیں۔ تو پلے۔ ایشی سنگتاں ما ادا مہراللہ جست کو اور شما بھی اشکت گوش داشت اور اے لوکیشن جاگہ بھی دیستا۔ چونکہ ساری ایشی نام بوتا گوشانی گورم نا، آ منی پشتا شما گندگا آ گوشی بچہ الگ ہیں۔ اے دپ دے جپتا نہ گندگا، اے گورم مینا ٹو ہیں۔ ہمیشہ ایشرا گوشانی گورم۔ ما شیدا ماہی گے اور آ پارٹی روگا ہم۔ او کم ہم دیمتر اور نوں من گو جلا رواں۔ ایشی سنگتا پارٹی شما گندگا پشتا اوشتاتا، دو لوکیشن میں چینج کو، یکی ادھر ایک سرے پشتا اور دومی میں ادا گوشانی گورما۔ ادا ایشی نو وجہ دراجا پہ، دراجا پہ پشتا گندگا تیشی بیچارے چو دراجے میں کوہ بنائیں گندے چوتا چوتا اور پشتا ویو ہے۔ آ کور بنا لتے سنگت ہم پکنک ہاں۔ ٹونگ ہے۔ اگر ٹونگ بھی، یہ ٹونگ کا مسئلہ ہی نہیں۔ کجا بستا؟ تو سر بستا۔ عمران، آرتے تر کنگا ہیں۔ دوئیں سنگت ماہی گرگاں داما جنگا ایشیں۔ دراجا پا، پشتا آپا بچارے۔ آپے سر منی الو ظاہر نبوگا چدا۔ ہما گزا انت کشی۔ ادا اور چدا کہ آپو دا ہیں۔ دلاور۔ انتظار ہیں کدی وشی ماہی ہم بگرن بپچنتیش۔ سنگت شے دے نشتگاں، شے ہوئے، ہاں، ماہی، ماہی، ماہی روت کناں۔ اور ادا زمان ہے، زمان بلوچ۔ ہو، آرتا تر کنگا۔ آرتا تر کنگا۔ آرت مارت سنگتاں تر کتن، درائیں چیز برابر، جاگہ ریکیں برابر ہیں۔ پوگس موگس چنے دے موچ کناں، پناری پچاں اور ماہی شک کناں۔ واروکائی پدرندہ او ویو بیچارے شما بس۔ ہاں، زمان حال تمہارے چین چارش کنگا اے ہے۔ وجہ کسے ایشاں ما صفا کنگا، ایشاں شیک۔ آؤ۔ ایشاں پدا ماہیاں شیک کنا، تو کنا سمجھتے۔ آؤ۔ چہ عمران ایشاں ٹپگا ہیں بھائی، پوگن کہ آس ترند بی بی۔ سنگتاں ایشیں ادا بچارے۔ ما چو شودیگاں شکا ایراں۔ پارٹی دم انتظار نشتن کہ تیار بباں۔ اور آ زمان بلوچیں۔ زمان بلوچیں۔ پناری آ زمان پناری تیار نہیں دومی؟ دومی تیار نہیں۔ دومی تیار نہیں۔ یک پناری شما گندگا روداں تیار ہیں اور دومی تیار نہیں۔ دومی پناری تیار بی، ماہ بی تنا تیار باں۔ گڑا وروکائی۔ روچ و کپگائیں۔ پشتا بچارے۔ روچ کپتا بھائی۔